السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش و وشحال باتے، کدی گم مگنداتے۔ سوب شمی وش بات۔ ہرچ نوک چاروکے منی چینل آئیگیں، چینل ءَ سبسکرائب کنے، شمی منت وار باں۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ سوب سرا چہ ویڈیو ءِ آغاز کتا۔ انشاءاللہ مرچیگی روچ ہرچ روٹینے بی من شمی گما شیئر کناں۔ ہرچی کہ منی چینل سبسکرائب کتا، شمی لک لک منت وار۔ شما قائم نی ویڈیو چارے، ویڈیو لائک نہ کنی، بری چیا؟ لائک بٹن بجنی۔ 7 بجے سوبے۔ سجیں تی کاراں سوبے مصروف ہاں۔ اے سال میں جموں ماشاءاللہ وشی برے زرتا۔ ہما سال کلی یک دو چگو آرتگ تی، اے سال ماشاءاللہ برا ڈکی گڈنگا۔ انجیر بھی برے برے آرگے، برے پچاں، بلے ساری مرگی وراں۔ ایشی پکا مرگا وارتا۔ زی من دیت کہ رواں چنانی۔ ہاں، شی مرگا وارتا۔ زی کا پکا نیا۔ نی پکا مرگا بلی مرگی ویل the مسندی۔ یکے کہ پچی ہم دوانا مرگ کئے وارتے۔ ایشی نو کی پچگیں۔ اے بھی شی پکا مرگ وارتا، مرگ پشت نہ دنت کہ میں ڈولے نی کہ بچی بوا۔ ادا بھی یکے ظاہری مرگ وارتا۔ مرگ شا نیلی۔ انجیر وشیں۔ اچھا کہ پچی ساری مرگی وا۔ اے بھی نوکی پچگی۔ اے بھی پچگی بیگا تک بھی مرگ شیا بھی وا۔ آمڑیانی بار کٹتاں پش کپتگیں انجیر و جمو ایں گرماگے فروٹ۔ گوکے کتر ہم دا انجیر چیرا تپا داتگنتے۔ کٹے تو کا گوک نا گوک نہ وارتے۔ گران کارنتے تو تاپا دینتے پدا کم کم گوک دیں۔ سبا وتی سوبی ایران مشکیں۔ نی جم بھی پچی۔ جم کے جام دپ پلتا۔ روچ دیمی۔ لونٹ برے کدی رنگ کپی۔ پس وتی ناشتہ ءَ کنگی سوبے کڑ نگن بسا۔ یعنی پس درست ہوتا ہم پش کپتگی میں کسانی شنک کن۔ ایشی شنک کن دوئیں۔ جنک مچگی اتکا۔ گوک پل تو کچ کشتگے ڈنا بستگے، پل تو گرم بیتا۔ گوات نہ رو، اے کپ آ کپ بند بیتگنتی، گرم ما جتا۔ ڈنا آرتگی۔ چلوئے، چلوئے گواتا و ہچ اثر نی۔ تیز تیز گوات کشی بل لگی ڈا۔ آمنہ شنک دپا دئیگ لوٹاں، گنوک کتگنتی، دپا داتگنتی۔ نی دست سرا نکنتے نکے نورا۔ ملائکہ باجی گد شودگا شروع ایں۔ اے مئے ہمسایگانی آمڑی ایں۔ ہمایانی لوگ دپا رستا بلے سجو مئے بار آتکا۔ سجو مئے کمپان توکیں۔ مچ سریں۔ چلوئے گوات سک تیز کشی بلے انگا بھی مردم اے دوشک نہ باں۔ ہچ اثر نیست نی۔ برے کدی بش نندی۔ کرگوش۔ سئے کرگوش انت، چک سجے مرتنتے۔ پوشی نیلنتے چکاں۔ بلے کئی بالاچ گوشگیں کہ نریں کرگوش بھی چکاں وا۔ امبوڑی باغا چے آرتگا انتڑ بنائینی۔ ثمینہ بلوچ۔ چہ کنٹاں۔ ثمینہ چٹنی بنائینگا سک خوشحالیں۔ ایشاں کپ کن، پدا واد و ہلدارا کن ایر کنتے۔ یہ کن کارچ کو تیز کنگے کارچا۔ یہ امبوڑگیں گاجڑے نے۔ کپ کن بڈی کنتے واد و ہلدارا لڈگا جنے۔ دو سئے روچ ہمے واد ہلدارا کن ایر کنتے۔ لاتے مردم اشاں شی آنتاڑو، لاتے شی چٹنی۔ نی شما کمنٹانی توکا بگوشے بلوچی اشانی نام چی ایں؟ بانی اسکول واسطہ تیار بیتا، روگی اسکول۔ شہداد زامران۔ بی بی شہدادی۔ زامران چارگ نی اتکگے۔ الوداع کنگا۔ سدی، بانی۔ بانی گوانکنے کہ بیا ایرا یا چرو یا نیمہ چرو گٹی۔ تو اے اسکول روے؟ اے چوکے اے اسکول ہے، میں چوکے اے اسکول نہیں آدم۔ بوائز اسکول ہے۔ پساں برگا رمگا۔ ما ارادہ کتا روگے آمیتگا من سبا ملائکہ ایں۔ ادو چہ افروزہ کہتے ہیں، شمسا گونی گو۔ بیگاہ 4:30 مالو گرمی بیگاہ کنی درکائیں رہے آمیتگا وتی گوارانی لوگا ابراہیم میتگا۔ اے ٹیم کمی گرم کمتر بی۔ چونی اگر گرم نہ بی ما 2 بجے ٹیم درکائیں رہے، 2:30 بجے۔ انی گرم میں گڑا ما دیرا درکائیں رہو۔ شمسہ در نے کدی کنی، شمسہ است اوشتاتگیں اتکگاں ڈنا۔ شمسہ ء برمش دمبے، برمش شی من رایا بھی موبائل ء چارا نہ کنا کایا۔ ماتے موبائل گونی من ایلگنی۔ موبائل ایر نہ کنا برنی۔ صحیح ابھی نہیں تو چاری۔ دروشم برمش گوارے۔ میتگ پاسی یلا۔ چکاں چیزگے داں شمسا۔ ٹیوشن وانگ روگے؟ شمسا چکاں گپتا دکان برتے۔ کلفی گتی۔ چکانی چیز گتن تی شاپنگ کتی۔ آئی کلفی یہ زرت۔ یک دکان ایشی۔ میں آمی تک روگے رایا چارے ما پندا رویں۔ سباشیش کا سوزوکی والا سوزوکی دست نہ دات۔ گوات تیز ہیں۔ گوات کہ تیز بھی آواز وش نہ بھی، سجیں گوات آواز کئے۔ میں میتگ بسی آئے گے۔ لی مارکیٹ رو۔ میتگ چہ 4:30 در کئے۔ یا ادا رو بر چہ ٹیم رسی شپا۔ نو 6 بجا، 6:30 ہمے ٹیم رسی بلکہ پدا باندا صبح 9:30 کئے میں میتگا۔ شپا مدہ داری۔ ساری ہمے بچا چہ شتگیں، بشو ہوٹل کرا در اتکگیں، نی بچ راہ بند کتگے، پپیا کشتگے۔ پورا روڈا چرے۔ میرال، میرال مات، میں رندا کپتا نیمرایا۔ ما سیل دات روگے۔ گٹر نالی ہے ڈبے گا۔ مغرب نزدیکی، روچ برکت بئیگی۔ درت کروگی میتگا۔ اے ٹیم موسم سک وشیں۔ پند روگ۔ میرال گنوکی ماتا شیم نہ پندا بر۔ تری۔ بہرحال افروزہ ءَ بہا کن۔ بڈا نیائیگی یا پندا روگی۔ ہمدا چہ وتی مرچیگی ویڈیو ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچیگی ویڈیو دوست بیتا۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویڈیو انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔